السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرا چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں تے۔ دوستو، میں ول اڄ ڳئی ودی ہاں شاہ صدر دین۔ میکوں کیتے نے عاطف بھائی ہونی کال کہ جلدی جلدی آؤ مہوش، ہک پروگرام ہے، اوندی کرنی ہوسٹنگ۔ ہوسٹنگ اساں کرنی اڄ ہک سنگر نال، ہک سنگر دا پروگرام ہے چھوٹا جیہاں، ایویں بیٹھک پروگرام ہے۔ اتھاں میکوں سنگنگ واسطے انہیں منگوائے اور میکوں کال کیتی نے، اساں ویندے پئے گاڑی تے ایں ٹائم اوں سنگر دے گھر اوکوں چاوݨ۔ او سنگر ہے شاہ صدر دین دا، اساں اونکوں چا کے کھڑے ایں ٹائم دریا دی سپر تے، دریا دے کنارے، کیونکہ اتھاں ماحول ہے اچھا اور اتھاں عوام وی ٻہوں گھٹ ہے، کیونکہ جتھاں وی ساݙی ٹیم ویندی ہے عوام تھی ویندی ہے کٹھی، اساں تھی ویندے ہیں پزل ول۔ ول ہݨ اساں ہک جگہ سلیکٹ کر گھدی اساں۔ السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرا چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں تے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے اساں شاہ صدر دین آئے ودے ہیں تے جیڑھا ہے نا اساں اڄ کرݨے ہک سنگر the interview اور اوندی سنگنگ، یعنی کہ اوندے گانے وی سݨسوں، اوندے کولوں ݙوہڑے وی سݨسوں اور او ٻہوں مشہور سنگر ہن۔ تے فکر سرائیکی دی ٹیم ایں ٹائم میرے نال ہے تے اساں اوں سنگر دے نال آئے ودے ہیں دریا تے۔ تے دریا تے انجوائے کریسوں، گھمسوں پھرسوں، مچھی وی کھوسوں، تہاکوں وی سݙیسوں۔ اور سارے جیڑھے سنگر ہن، ارم فاروق انہیں دا ناں ہے تے شاہ صدر دین دے ٻہوں مشہور سنگر ہن اور اچھی انہیں دی آواز ہے۔ تے امید ہے تہاکوں اڄ دی انہیں دی شاعری، انہیں دے گانے۔ دریا دی ساری میں۔ میں تے سارا چوڑیاں لوز تھی ڳیا، ٹوٹ جائے، ٹوٹ جائے، ٹوٹ جائے۔ نویاں چوڑیاں لواؤں۔ اتے بݨاؤں، تھلے بݨاؤں؟ تھلے بھائی جان، کݨک نہیں کرݨا، بڑا نقصان نہیں کرݨا۔ یہ بات ہے۔ سٹینڈ اپ تھی ونڄو، سٹینڈ اپ۔ اگر ایݙو کروں۔ ذرا رو تے ݙکھا لو، رو تے۔ ہیں؟ رو تے ݙکھا لو ذرا۔ رو تے ݙکھا لو۔ سڳدے ساویں تیݙے، میکوں جتیاں چمدن وچ۔ بھراویں تیݙے۔ ٹھیک ہے۔ جی، اے میرے کزن عبدالمالک ہن، جیڑھے کہ میرے نال ہوندن اور میں انہیں کوں ہمیشہ نال ہی رکھیندی ہاں اپݨے۔ میکوں انیندن، نیندن ایہے۔ ہݨ تھیندی پئی ساݙی شوٹنگ سٹارٹ تے انشاءاللہ ولا تہاݙے نال اساں رابطہ کریسوں اور میں ہݨ تھیندی پئی ہاں مصروف۔ میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے تلے کمنٹ اچ ونڄ کے میکوں ضرور ݙسیسو کہ تہاکوں میری اڄ دی ویڈیو کینجھی لڳی ہے۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازت تے اپݨے دعائیں یاد رکھیسو۔ اللہ نگہبان۔ ولا پچھے گائیکی سݨدے ہیں، سارے گلوکار بیٹھے انٹرویو مطلب۔ ہولے ٹر، جہاز بݨیا ہوندی۔ ہو کرے، ہو کرے، ہو کرے، ہو کرے۔ او کدے آوندا؟ ہاں، ہو کرے سر، پتہ لڳ پتہ لڳسی عوام کوں۔ چلو۔ اے بھائی دری گھنو، بھائی دری گھنو۔ اے بھائی کس تے دری۔